ذڨ ماس نومكانايا مزيان يبذو واهي نوسيرم ثاكوبانيث نحول ذو مسال القزاز ثاكوبانيث تامزيان تيقا قضعيث مكان الخدمة ذي الغروز نوغير وهالسارة ما ترني. نخدموا هنا جميع انواع الزجاج المسطحه، les cabines de douche، les vitrines، الواجهات، جميع الواجهات. عندنا جميع انواع الزجاج بالوانه. نخدموا ال feuilleté، l'épaisseur نبداو من 3 ل 10. نتاملوا انه يكون فيه تصدير ان شاء الله للخارج ان شاء الله من هذه المؤسسه. وفرت لنا مناصب شغل لهنا لابناء المنطقه، ومن اللي فتحت المؤسسة هذه وفرت لنا تكوين في هذا الاختصاص تاع الزجاج. أحلايذ النوعية نتاثغا وسيلان توسنيس الغلث نتكباني ثايا ونتاذ الغلث تجزايري 800 ويسران باب الناس هذه يثغل السواق برا وبدا وسيه فريق. قدمنا طلب الدولة نتاعنا على في قانون الاستثمار، منحونا قطعه ارض وباشرنا الاشغال وبدينا في المصنع تاعنا هذا لتحويل الزجاج. هذه مده يعني مؤسسة ناشئة عندها مده حوالي 6 سنوات، والحمد لله بفضل الدعم نتاع الدولة نتاعنا يعني وقفت معنا بالجد صح، يعني واقفة معنا. يغالن الخدمات سيمور ثنغ يرفذنا كوبانيث وعملن فوسيس تعنس. زيادة في بلادنا حنا نطمحوا ان هذا الانتاج هذا نقدروا نخرجوا به للخارج، نخرجوا للخارج، لان اللي يكون في علمك انه هذا الزجاج هذا راهو صنع جزائري 100%. نتاثيش سي كوبانيين ديلول نوي نجحن ذي الولاية انتباثنت وإلا نهز تفايذ سكسس هل قران سي القانون نون أول.